بركة بار ختم شو جاية موسم بارك يسا خيال دي يا رب بس پشمك راخ كده شو هوري راوريگي بس باران شروع شو خير اصلا شوکتی که خیر بیلدینگی بود ولی خبری الحمدلله جایی شو بس بس خیر سر سامان رمان چی بود خیر آره چی دن ماحول و تراور دن و تو که کسان پیت کمری و یا کمری و ایس پروا نکی ایسا بیلدینگ آنی ریس بیلدینگ آنی جام راتا اینا پرا دیل دی کار بدل لگا پا گارنٹی سرکنو دل لگا دا بیلڈنگ ہمنا دل بری رہتا ہو سو کمری دیا لکا ارکا کمری بڑی رسی ہوا دی یارا پچاس کمری ہوئی پچاس سلور ناشر اس دی رنگ دی سٹارٹ کرے المارے میں یولی دی اولی دی خمین یولی دی سودی او سره کمره ده او هغه لیبر مې لګیا کړی دی دغه رنګ مې منور لگیا دے بس ڈیکور میکور کئی منورا پاکستان کی مرگری ہوئی مزید اکڑے یار سنگا چل لے یار اور 100 ڈگری سی گرمی دا یار 50 نمبر دا سوچ کے ہوں دال دے مشرون لگیا دے منور کری ته پیغام ورکې بسر نور لگ جائے ناصر عمر آتا ہو کو ہاں طارق بچے زان ہو دی بیمار کھڑے ہو زان دے اخلاص کو اب تازه او کو آقا دیگه لگیا دی اب دا بل سیٹ دی